غزل میں روح موالییں پھیکونجا تال شلوخینا تھمبا ٹیک دلے درماں بس چٹا رکھ دیو خینا بھوری وے صبر شمجاں وش سینا گچ ردو خینا بری ساک میں لیوانی شالا جی کوڑی شموشینا مہاوا خلق بٹیلی شیطان پھنڈر لوخینا کشی زہراں گو کھنداڑاں زوانا شیر رشو خینا شاباشیں ہمیں استادا ٹھاپا لال گھڑو خینا تھیلے جوڑیں تھا بستا ماتا زیار کھنو خینا چو رستو جندرڑی دا تھے شیشہ دیم بلو خینا نہ ایوے کاغذڑا رکھا سری مگ چھم جنو خینا لولی حقاں شاغانی شیفگ پھونز ردو خینا کونجا ہور پدی ماتھا منڈا دل رشو خینا درشکا کابلڑی گچا گہنا جرونو خینا کشموریں سرگیورا سندل تیل مشو خینا مدرکھاں گٹھکتا سوہنا ٹکولی تنو خینا ایندی نکڑوئی وقتا منا ڈاکھا باز کسانیا گو بچی انگلڑاں لیوت دانی سا مات پتانیا شاعر دم کنی ہدو کلامہ جن جوانیا بلاں چکی یار منا زیری تان دا سن جوانیا اڑتا منے تھا ربا داہاں تنگ تلانیا بل وتی شیفگ شرط کتو تھی گاں سر دا تھا منا کانیا